السلام علیکم دوستو، میرا نام محمد شیراز ہے، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اڄ تہاکوں ہک نواں حال ݙینا میں اپݨے کھوہ دا، ٻیلی میرے کھوہ تے کیا تھئے۔ دوستو، ہک تے میری چوری تھی پئی ہے، پلیٹاں چا ڳئن۔ ݙوجھا ولا میرا کاٹھیاں لو کھنڈیج ڳئن، ہک واڑ نہیں تھیا۔ واڑ ہا کائنا ذرے جیڑھا، سارا ݙو ترے ݙینہہ میں ٻکریاں چرین، او ݙٹھے نے ٻیلی ہݨ اڄاڑ ہے، مال ہک دٻی ہن، ٹھوکے نے ہن، ہک کاٹھی دا تیلا کائنی۔ ہݨ مسے مسے ایہ کٹھیاں ودا کرینا، پروں لڳے ودن جوان چاچے میرے، کٹھیاں کریندے پئن، تے ٻکریاں میریاں چردیاں کھڑیاں جی، تھو کھنڈیاں پئن، تھو چردیاں کھڑیاں۔ تہاکوں پنیری وی میں اپݨی ݙکھلینا، برسیم رہم ݙو ٻکریاں، او وی ݙکھلینا۔ اے ݙیکھو، اے میری پنیری ہے۔ اے جیڑھی اے ݙو پوٹھے ہن، جیڑھے ہن، اے پنیری ہے تے اے ݙو ٻکریاں برسیم دیاں ہن۔ اے او تے پروں اڄاں رہاوݨے ہن۔ اتھاں پہلے تے جوار ہئی، مکئی ہئی، ولا میں کائنی رہایا۔ اوکوں صاف کیتے ہم، لوٹر مروایم ہی، ہݨ اوندے اچ یا برسیم تے او ساڳ جیڑھا آہدا ہم تہاکوں ٻیلی ساڳ کھویساں، او رہیساں۔ اتھوں وی ٻنیاں ٻنیاں کنے رہدا پئے، لیکن ہے چھوٹا، وݙا تھیا وے تہاکوں او کھویساں میں۔ برسیم تے ساڳ رہدا پئے، ݙو ٻکریاں اے ہن، ݙو اے ہن، یعنی ہک کنال تھی ویسی، 3 وگھے اے ہن۔ اتھاں میں تماکو رہینا پیا ہݨ۔ ایہو واڑ چینوں کاٹھیاں ملے نے، ودوں کٹھیاں کر کے ہݨ ریڑھے والا اوسی، ان چیسی، ولا اتھوں لوڈ کروا تے ولا اتھاں لوٹر ہل جیڑھا کجھ ہوندے صاف ویاری نہ مریسوں۔ سارا کجھ ایندی صفائی کرینا، گھاہ تھیا پئے۔ اے ولا کیا ہوندے تماکو صحیح نہ تھیسی۔ او پنیری ولا اوکوں پاݨی ݙیوݨے ڄاݨ، او وݙی تھیسی تے کم بݨسی۔ ایویں تے نہیں بݨدا۔ او پنیری کوں وݙا کریساں، اوکوں کھاد پاݨی لا کے ولا پچھے جیلے وݙی تھی ہوسی، ولا اتھاں ایندیاں چریاں کڈھوا تے اوکوں چوپے نال رہا سٹیساں۔ پچھے اڳوں جیڑھا کھاد پاݨی جیویں اندی ویسی، اوندا ولا میں تہاکوں رزلٹ ݙیندا ہوساں تے تماکو کوں ولا پکیندا ہوساں۔ پتہ تے پیا پچھلے سال رہیم ہی کیویں پکینے تے کیویں اوندا کم تھینے۔ اتھوں وی پنیری رہدی پئی ہے، اے وی سارے جیڑھے گودے دے، جیڑھا سارا گودا نا، او وی ہوندے کنے رہی پئن۔ یعنی ساݙے نال ہن۔ اے ٻنا ہے، پروں او رہیسن، ایݙوں میں رہیساں، 3 وگھے اے میݙے ہن۔ سارے جیڑھے ݙیہدے پئے وے، او پل ہے سامݨے ٻوہڑ والی، اتھوں کنے رکھ تے او سامݨے سڑک ہے، اس توݨی۔ او میݙے ہن۔ تے اے ڄاݨ کاٹھیاں ݙیکھو کھنڈیاں پئن، تہاکوں ݙکھا ݙیواں، کتھوں ݙسدیاں پئن، اے ݙیکھو۔ تھٻیاں تھٻیاں بݨیاں پئن۔ پروں ڄاݨ کٹھیاں کریندے پئن، او ݙیکھو، ایہے جیڑھے تہاکوں تھٻے ݙسدے پئے ہوسن، اتھاں کشا کائنی۔ ایں ݙلے چوں ڄاݨ کٹھیاں کرݨے ہن، پروں تے کر ڳئے ہن۔ یعنی تھیسی ہݨ ریڑھا ݙو۔ پچھلے سال میرا جیڑھا واڑ تھئے نا، 10، 12 ریڑھے تھئے ہن، اتھاں ہݨ ریڑھا ݙو تھینے۔ میں اڄ یار ٻہوں پریشان ہاں۔ ہک تے میری موٹر چوری تھی ڳئی، پلیٹاں چا ڳئے ہن۔ ولا ݙوجھی ڳالھ یار، میں کاٹھیاں نہیں رہیاں۔ میکوں سمجھ نہیں آندی ہݨ میں کراں کیا۔ ہݨ ڄلوں انہیں نال رابطہ کروں، پروں ٻیا ہک مال ہے، ڈھیر سارے، کوئی ݙو ترے جٹ ہن، 30، 40 ٻکریاں والے، او دٻی ہن۔ انہیں کوں کڈھیم ݙیکھوں ہݨ کیویں کھیکھڑا کھیکھڑا تھیا پئے کاٹھیں دا، ذرا ہک کائنی بچیاں پیاں۔ اے میریاں ٻکریاں کھڑیاں ہن، پروں ہݨ کٹھیاں کریندے پئن، ڄلدوں انہیں کنے تہاکوں رزلٹ ݙینا ہوندا۔ اے دوستو، جیڑھے ٻنے نا، چو چدھار جیڑھے 3 وگھے نے میݙے ہن ٻنے، انہیں کوں گھڑیم کہی نال۔ ݙیکھو، ہݨ ایندا گند کٹھا وی تھی ڳئے۔ اے او ݙاݙا میݙا ٻیٹھے، گند کٹھا کریندا ٻیٹھے۔ تے گند کٹھا وی تھی ڳئے، ٻنے وی گھڑیج ڳئے، تہاکوں پروں ڄل ݙکھلینا۔ اے ݙیکھو، ہݨ کاٹھیاں پچھوں کٹھیاں تھیاں لاتھین۔ پرلیاں ݙیکھو، اے کٹھیاں کر ڳیاں تے ایویں ݙسدیاں پئن، نہ تے کائنا ذرا ذرا جیݙیاں ٻانہہ جیݙیاں کائنی۔ او چھوٹیاں دا ہن، اوہے ولا مال کھا ڳئن۔ ہائے ہائے۔ اے ڄݨ مکئی کھڑی ہے، ایکوں دیر ہے، اتھاں وی تماکو رہیسن۔ ایندیاں یعنی پنیریاں ہن حالی چھوٹیاں، اتنا دیر نہ لڳسی رہاوݨ کوں، چریاں کڈھݨ کوں۔ تے حالی اتھاں کھڑی مکئی ہے۔ اے ݙیکھو۔ اے دوستو ݙیکھو چا، اے پنیری کیا ہوندے، ایکوں ہفتہ تھئے، ہفتہ تھیا ہوسی میں ایکوں رہیم ہی، تے ایہے جیڑھی تھئی ودی ہے، ݙیکھو۔ ایہے ہݨ جیڑھے ساوے داݨے ݙیہدے پیو، ایہا پنیری ہے، یعنی تماخوں ہے۔ ایکوں ولا میں پٹیساں، پٹ کے ولا اوݙے جیڑھے چریاں رہیساں، جیڑھیاں چریاں بݨیساں، پوٹھے جتنا تھیسن ولا ہونکوں اوندے اچ رہیساں۔ پچھے ولا او ہولے ہولے نکلدا ہوسی، اوکوں کھاد پاݨی جیویں لوینے، تہاکوں سارا کجھ نظام ݙسیساں ٻیلی۔ ایں تماخوں رہینے تے ایں پہلے پہلے پنیری اوندی رہا سٹینی ہے۔ تے ہݨ میں رہا سٹیم، تسی پئی ہے، ݙیکھو ہݨ سکی پئی ہے زمین۔ ایکوں ولا پاݨی ݙیوݨے، اے ولا جیڑھا نکسی ہوسی یکدم۔ تے برسیم ایویں ایکوں میں ہݨ ݙو پاݨی لئی کھڑاں۔ تے ہݨ تریجھا لیساں۔ ݙو پاݨی اچ ایہے جیڑھی ماشاءاللہ تھئی پئی ہے، وچ ولا او وی ہے، کیا سنے یار، جوی۔ جوی ہے، ساڳ ہے، ٻنیاں کنے ادھ اچ برسیم ہے، او اوݙے ݙو وکڑیاں میں ایویں رہیساں، او جیڑھو پرو خالی ہے، اوݙے تو پلاٹ ہک خالی پئے۔ اتھاں ݙو وکڑیاں اتھاں بݨاوݨے ہن، اتھاں وی برسیم رہیساں، ݙو وکڑیاں اتھاں بݨ ڳئن۔ اے ہݨ ہنالے دا ساݙے ٻہوں کم آندی ہے۔ چھاں تلے ٻیٹھے رہنوں، ہنالے دا گرمیاں ہوندیاں نا، چھاں ضروری ہوندی ہے۔ تے اوندے تلے ٻیٹھے رہنوں۔ ہݨ جیڑھے واڑے پھٹیاں شٹیاں چُݨیے سے نا، اے اتھائیں میں اتھائیں آن بݨینا ہم بھلا۔ اݙو چُݨ کے اتھاں چھاں تلے آن ٻہنا ہم۔ ٻیا ہݨ اتھاں تے چھاں کائنی، ہک وݨ وی کائنی۔ ہݨ واڑ دے ٻوٹے تے نہ اوتھی نا، وچ ولا مچھری ہونی ہے، بھڑاس ہونی ہے۔ او جلوں تہاکوں اپݨے ٻکریاں ݙکھالاں، او سݙیندے کھڑے نے، او آہدن یار ول جلدی کر، کاٹھیاں کٹھیاں کروا۔ یار تساں ملو، میں آوے نا، تہاکوں بوتل پاݨی سارا کجھ پلینا، متاں کو ٻیلیا بوتل نہیں پلینا، تہاکوں میں او وی ٹھنڈا کرینا۔ او ݙیکھو سامݨے ݙیکھو، او ودن، کٹھیاں کرینے ودن۔ ٻکریاں وی میݙیاں اتھائیں ودن نال۔ ایݙے میں کائنی آوݨ ݙینا پیا، اتھائیں کھڑا، ایݙی ہݨ کٹھیاں کر ڳیوں، ولا آون، ولا کھنڈئی ونڄن، ولا تے محنت ساری سجائی نہ تھئی نا۔ اے تاں ہݨ میں پرلے ݙلے اچ ٻکریاں چرائی کھڑاں، ایݙے کائنی آوݨ ݙینا پیا۔ اے جیڑھے ملیسوں چنڳی طرح تے چا گھنسوں، پچھے ولا ودیاں رہندن۔ پچھے کھل کھیݙن سکون نال۔ اے مسجد ہے، انہیں 3 ویگھے دے وچ بݨی کھڑی ہے، یعنی پورے 3 ویگھے کائنی، انہیں دے وچ بݨی کھڑی ہے۔ تے اے حال ہے میݙے کھوہ دا، میݙا اے کاروبار ہے یار، تساں میکوں سپورٹ کیتی ہو، ݙیہدے ہو۔ ہاں تے دڑکدے ہو، میں وی دڑکدا ہوساں۔ وا میکوں کمنٹ میں نال الواؤ ٻیلی، ہا یار توں ایں کرینا پئیں، ایں چنڳا کرینا پئیں، ایں گندا کرینا پئیں، یار میکوں ݙسی ہو۔ ہݨ ڄلدے ہاں کل آلے ولاگ، سارے بھراویں کوں سلام۔